بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. ای پیغمبر بوچی توی تشت خود بوتا حلال کری لسرخو حرامت کی تو ادخازی جنکتا اجتا رازی ببن و خود باش گنه جبره بوتا و یدلووان کار ابتا. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم. گلی خودم باورا خود کفارتا سینده بوی دانایا یه بوید سینده خوب بشکیند و اف کفارتا اویا او خارن بدتا 10 فقیرا یان جلکی بدتا وان یان عبدکی آزا بکت و یه نشد چجوان هر سیا بکت ده 3 روژیا گرد و خود سرکاره هوایا و او هوا بسرت ایخت او یه پرزانایا ابوی تشتیب کیر هوا بیت لو او وی بو هوت کت شریعت ادکارو گوتنت خدا یه کار بنجها. وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَى بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا فَلَمَّا نَبَّأَتْ بِهِ وَأَظْهَرَهُ اللَّهُ عَلَيْهِ عَرَّفَ بَعْضَهُ وَأَعْرَضَ عَنْ بَعْضٍ فَلَمَّا نَبَّأَهَا بِهِ قَالَتْ مَنْ أَنْبَأَكَ هَذَا قال نبأني العليم الخبير. و دم پیغمبری گوتنه که پناپانی و گهاندی جنکا خو حفصای خود جرازیبت و جا دموی او گوتن بو عایشای خود جرازیبت گوتی و خود او آگهدار کری کوی سراوی آشکرا کریه وی هندک جوی گوتنا عایشای گوتیه بو حفصای گوت و هندک هیلا بو نگوت و جادموی او آگهدار کری کوی یزانی کوی سراوی آشکرا کری حفصای گوته که اوه بوتا گوتیه وی گوت خدای پرزانا و شارزا یه چتشت البروی نه و شرطن یه گوتیه من إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. اگر هین هر دو حفصه و عایشه الخوب زذرن و توبه بکن ابراستی هوا او کریا یا پیتویه توبه جبیتا کرن دم هوا دل خبریوی تشتی یه پیغمبر خود صلاف لبن نویایی و سراوی بلاف ببت و هین هاریکاریا اکودو بکن السروی تشتی وی پی نخوش و جهندی خوده سرکار و پشتوان ویه و جبریل و چاکت خودان باوراجی و فرشته جی پشتی خوده پشتوان و هاریکار توینه دجی هر کسکی نیارتی وی بکت وی بشیند. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وأبكارا. اگر وی هین گلی جنکا بردان بلکی خدای وی هندک جندی بکتا رزقوی هر دم او ده فرمانا خود دابن و باوریب خود و پیغمبری وی بینن اد عبادت کربن الوی تشتی و زفرن یه خودت وید و گلک پرستناوی بکن ات روژی گربن هندک بیجنبن و هندک کچ. يا
أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. ای اوید باوری بخود اینا یو دیکفتنا پیغمبری وی کری هین خو عیال خو اب گهدانا فرمانا خود اجوی آگری بپارزن یه پمروف و برات ایتهل کرن هندک ملیاکت پهیز و زفر خلکی وی آگری عذاب دن و او به امریا خود ناکن و وی تشتید کن یه فرمان پلوان اد ایته کرن. يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون. و دم اوید کفر اب توحید خود کرید چنه آگیری بوانت ایتا گوتن هین افرو چه جتا بخو نگرن چونکی هما ابوی تشتی هنده اینا جزادان یه هوت دنیای داد کر. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ای اوید باوری بخود اینا یو دیکفتنا پیغمبری وی کری و کار بشریعت وی کری هینش گناهت خود توبه بکن توبه یک وصا یا زفرین الگناهت دیف دانبت بلکی خدای هوا گناهت هوا جبت و هوا بکتت وان بحشتادا یتریبارت بن قصرت وان دا ادچن روژا خود پیغمبری و اوید گلوی باوری اینای شرمزار ناکت وان عذاب نادت بلکی قدر وان بلندت کت روناهی وان البراهی وان الراست وان ادچت اوت بجن خدای ما تو روناهی ما بوما پیک بینه حتی امج پرا صراط در باست بین و ده چینه بحشته و تو گناه بوما وشیره هندی توی تل سر هر تشتکی خودان شیانی. يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. ای پیغمبر تو جهاد وان بکه یت کفر آشکارا کری و تو ابشیری شر وان بکه و تو به دیار کرنا دلیلا جهاد دگل وان جی بکه یت کفر ات دل دا وشارتی و تو دجواری و زفراتی دگل هر دو دستکا ابکار بینه و جهوان ی اول آخرت لید زفرن جهنمه و پیس جه لی زفرینه ی او ادچنه. ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. خود متلک لسر حال وان کافر اینا و او تکلیا مسلمانت کن و افته کلیا چم فاینا گهین توان اب حال جنا پیغمبر خود نوحی و جنا پیغمبر خود لوطی او هر دو جنت دو بنیت میت چاک بون
ایناوان خیانت دینی دا الوان کر و هر دو کافر بون و جوان هر دو پیغمبرات چمفا نگهاندوان دم عذاب خود بسر واندهاتی و بوان هر دو جنکاهات گوتن هنجید گلوان هرن یدچنا آگیری و او دلیل که مرووینی پیغمبر و چاکا چمفای ناگهین مرووی اگر کار مرووی خراب بد. وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. و خود متلک السر حال وان خودان باورا اینا یت باوری بخود اینای و کت کلیوان دیگل کافرات چو زیان ناگهین توان اب حال جنا فرعونی اوائل نک دجوار ترین کافری و او باوری بخود هبو دموی گوتی خدای من تو خانیه کی بو من النک خو اد بحشت دا آواکه و تو مش دا صلاة فرعونی و کاروی خراب رزگار بکه و تو من جملتوی یزوردار و عذابوان رزگار بکه. ومريم ابنة عمران التي أحصنت فرجها فنفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين. و خود متلک بو خودان باورا اپ مریم کچا عمران اینا او خود همن پاقش کری و خوش کرتی دایا پاش و جا خود فرمان الجبریلی کر کو پف بکتا ات بریکا کراسوی دا و جا اپوی او اب عیسای صلاف لبن اب حمله کفت و باوری به پیوت خدای خو اینا و کارب شریعت وی کر و ابوان کتابت وی بو پیغمبرت خو اینا یخاره و او جوان بو ید گهداری وی کری.